ڪرمپور جي ڳوٺ فضل الاهي خان بنگلاڻي ۾ سنڌ جي قومي راند ملهه جا مقابلا چوٿين ۽ آخري ڏينهن به جاري رهيا. ملهه مقابلن جو انعقاد ڳوٺ جي چڱي مڙس يو سي بختيارپور جي سابق چيئرمين فضل الاهي خان بنگلاڻي، سندس موڀي فرزند آصف علي خان بنگلاڻي، صحافي دريا خان بنگلاڻي طرفان ڪيو ويو. ملهه مقابلي جا انتظام چارئي ڏينهن ملهه پهلوان شهنواز ميربحر جي سنڀال هيٺ رهيا. مڙئي ڏينهن ملهه جي مقابلن ۾ سنڌ، پنجاب جي مايا ناز ملهه پهلوانن بهترين ملهون پيش ڪري پنڊال ۾ پهتل شوقينن کي گرمائي ڇڏيو ۽ خوب داد سان گڏوگڏ نقد انعام جا حقدار به بڻيا. چوٿين ۽ آخري ڏينهن جي فائنل مقابلي ۾ واحد ميربحر پهرين، برڪت ميربحر ٻي ۽ فرحان چاچڙ ٽين پوزيشن حاصل ڪئي. ڪيمرا مين ٽيم سان گڏ جاويد عثمان بجراڻي، جي ٽي اين ويب نيوز، ڪرمپور.